رات ایویں ستے پئے ہاسے، ٹھیک ہے نا، میری بیٹی دی اچانک ایویں چھاتیاں بند تھی ڳئن۔ اے گھر تیݙا ہے او گھر ہے، اڄ چھوڑ کے ویندی پئی آں۔ جیڑھے ݙتنی ݙاج تے زیور وو، اوہو واپس ݙیوݨ آئی آں۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙے محمد کاشف، تساں میرے یوٹیوب چینل تے آ تے غریب دی جناب، میں جو سبسکرائب کیتا نہیں، بار کا آسرا کرنا، مارو چینل کوں سبسکرائب تے ولا شروع کر پیا جی ویڈیو۔ ہیں؟ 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 تاتا۔ ہیں؟ ہیں؟ تاتا۔ اوئے تاتا، اوئے تاتا، اوئے کتا، کتی، کتا، کتی، کتی۔ او، امدا پئے، امدا پئے۔ ݙیکھاں، ݙیکھاں، میں ݙیکھ، میں ݙیکھ۔ او بلی، بلی آ ڳئی، بلی آ ڳئی، بلی، بلی، بلی۔ یار، تہاکوں نا ولاگ دے نا شروع شروع تے تہاکوں نا ہک بیڈ نیوز ہے پیا۔ بیڈ نیوز کی ہے پیا کہ بھائی جان عرض ہے، رات ایویں ستے پئے ہاسے، ٹھیک ہے نا، میری بیٹی دی اچانک ایویں چھاتیاں بند تھی ڳئن۔ ہیں ماں؟ ہیں؟ پاپا۔ پاپا، ہاں، پاپا، پاپا، you مائی پاپا، ہاں، تیݙا نا ابو میں آں پیا۔ تے عرض ہے، میں تہاکوں آہدا پیا، میں ستے پئے ہاسے کہ بھائی جان چھاتیاں میرے بیٹی دے نا یکدم چھاتیاں بند تھی ڳئن۔ چھاتیاں جس ٹائم بند تھی ڳئن، ہیندا جیڑھا اکھیں نا، اکھیں، میں تے ݙیکھ، میں تے ݙیکھ۔ ہاں، اکھیں نا بالکل ہی پیلے لال ہن پئے، پیلے۔ مطلب پیلے ہن پئے، جیڑھے اکھیں ہن پئے، ٹھیک ہے نا۔ اور جیڑھی ایندی ہاں ہے نا، اے ݙیکھو۔ اے، ایندی شکاٹ، شکاٹ، اچھا، چپ، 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 شکاٹ ݙیکھو، شکاٹ ݙیکھو۔ نہ کر، نہ کر، ہاں۔ مزے دی ڳالھ تہاکوں ݙساں، مزے دی کیا ڳالھ تہاکوں ݙساں، ٹھیک ہے نا، میری بیٹی دی بالکل چھاتیاں بند ہن پئے۔ ہݨ جیویں تہاکوں نظرے، ٹھیک ہے نا، میں تے یار میرے کوں سپورٹ کرو، میرے چینل کوں سپورٹ کرو، سبسکرائب کرو، ٹھیک ہے نا، میں ہک، مطلب میرے کول پیسہ آویسی، میں ولا ایندی نا چھاتیاں دا مارے علاج کر سڳاں، تاکہ میرے کول میں پیسہ نہ ہووے پیا۔ اگر تساں سبسکرائب کریندے، ہک تاں میکوں آپ کوں کھنگ ہے پیا سارے مریضاں گھر دے وچ۔ لیکن میں تہاکوں ٻیا ڳالھ ݙسݨا پیا میں، ٹھیک ہے نا ویور؟ کیا کیتی ماں؟ سٹی کور ݙے، کور کیوں سٹی؟ کور۔ لیکن تساں ہݨ سپورٹ کرو تاں یار، ہک سبسکرائبر نال تہاݙی کش نہیں ویندی، ٹھیک ہے نا؟ اگر ہک سبسکرائبر سبسکرائب تساں کریسو تاں، ٹھیک ہے نا، تہاݙی مہربانی، اگر نہ سبسکرائب کریسو تاں تساں تے کوئی ناراضگی کائنی یار، ٹھیک ہے؟ کوئی ناراضگی کائنی تساں توں۔ تھوڑی دیر دے بعد اساں نا پیو دھی بالکل گھر پہنچ چکے ہیں، ٹھیک ہے نا؟ میری بیٹی جنہیں کھیݙدی ودی، آجا، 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 آجا۔ یار، انسان دے نا ہک معاملات نہیں، 100 معاملات ہوندے، ٹھیک ہے؟ تساں آکھسو کاشف بھئی، توں تاں ڈیلی ولاگ بݨیندا ودے یار، خوش مزاج لوگ ہیں پیا۔ یار، ڳالھ اے نا، ٹھیک ہے، تہاکوں میں ٻیا ہک ݙساں چا ڳالھ۔ انسان تے ہک معاملات نہیں، ڳالھ او ہے پیا، 100 معاملات ہوندے، ٹھیک ہے نا؟ اساں تاں خوشی خوشی نال ولاگ بݨیندے ہیں، لیکن تہاکوں اے سمجھ کائنی کہ بھائی جان انہاں دے نا معاملات کیا ہن، آخر اے جو ولاگنگ وچ آئے کھڑن، کیویں ولاگنگ وچ آئے کھڑن، اصل ڳالھ حقیقت کیا ہے، پتہ تہاکوں سارا حقیقت بھائی جان ݙیندے پئے ہیں۔ اے گھر تیݙا ہائے او گھر ہے پئی، اڄ چھوڑ کے ویندی پئی آں۔ جیڑھے ݙتنی ݙاج تے زیور وو، اوہو واپس ݙیوݨ آئی آں۔ آکھسو کاشف بھئی تیکوں ہجر ہے وت کیہاں تیکوں بیماری ہے پیا، ٹھیک ہے نا؟ بھائی جان ہجر وی میکوں کائنی، ٹھیک ہے نا؟ عرض ہے انسان تے ہک معاملات نہیں، انسان تے نا 100 100 معاملات ہوندے نے جیڑھے مطلب ݙسݨ دے وی نہیں، ݙسݨ دے مطلب جیڑھے قابل نہیں نا انسان تے اوہے مسئلہ مسائل انسان تے ہوندن جیڑھا مطلب انسان کوں ݙسݨا نہیں چاہیدا، سوشل میڈیا دے وچ پھیلاوݨا نہیں چاہیدا انسان کوں، ٹھیک ہے نا؟ ڳالھ کوں میری ذرا غور تے سݨسو، تساں آکھو کاشف بھئی تیری آواز خطرناک آواز ہے، تساں آہدے رہویسو تے میں روز ڳاندا رہویساں، کوئی مسئلہ کائنی بھائی۔ تہاکوں ݙسݨ چاہندا کہ میکوں بیماری کہیں چیز دا ہے پیا یا میکوں ہجر ہے پیا یا اللہ ڄاݨے میکوں کیا ٻیا چیز کوئی بیماری ہے پیا، ٹھیک ہے نا؟ میں تہاکوں ݙسݨ چاہندا، وت ایہ کجھ میں تہاݙے نال ترس کریندا، کیونکہ میں آلی کار جیویں میں ہاں پیا نا، میں آلی میرے بھرا وی ٻہوں ڈھیر سارے ہن پئے جیویں میں ہاں پیا۔ او بھائی جان، کھلے میدان اچ ڄلدے پئے، کھل تے تہاکوں ݙسیندے ہیں، جیڑھی ڳالھ ہوسی، قصہ ہوسی، منہ توڑ جواب انشاءاللہ تہاکوں ݙیسوں۔ ہک سیکنڈ آسرا کرو، کھل تے ݙسیساں ہر ڳالھ، ٹھیک ہے نا؟ میرے نال ہجر the part ہوسی تے ہجر دی معاملہ ݙسیسوں، ٻئے وی پارٹ ہوسی تاں ٻیا معاملہ ݙسیسوں۔ تساں صرف ویور، میں نا ہک کھلی جگہ دے وچ پہنچ ڳیا، ٹھیک ہے نا؟ میں اپݨے کیمرہ مین کوں سݙیا، لیکن مزے دی ڳالھ تہاکوں ݙساں، کیمرہ مین کوں اڄ چوتھا توں پنجواں روزہ ہے پیا، ٹھیک ہے نا؟ روزے دے نال نال اپݨا روزہ رکھیندا پئے۔ اور میرے آلی پاسے میرے کیمرے دا مین دا ہوش کائنی کہ میرا نا یار جیڑھا نا، میرا اپݨا دوست ہی میں سمجھو میرا یار ہے پیا، لیکن او آہدے رلے تے رلݨ ݙے، کنٹینٹ کلھا بݨیندے تے ونڄ بݨاوݨ ݙے۔ لیکن تہاکوں پتہ ہے انسان دا جیڑھا کنٹینٹ ہے نا بھائی صاحب، دماغ ہے پیا۔ میکوں کنٹینٹ اڄ یاد ہے، قسم نال اڄ جیڑھی کنٹینٹ ہے نا، تہاݙے واسطے ہے پیا۔ جیڑھا مطلب کم کار تے چھوڑ تے صرف میکوں ݙیہدا ٻیٹھے موبائل دے وچ، نہ میں کاشف کوں ݙیہدا ٻیٹھاں، لیکن اوندے واسطے میں کنٹینٹ گھن تے آں۔ تساں ذرا غور کریسو۔ گھر چھوڑ تے آ ڳئی آں، تیں جیڑھے ظلم کیتن وے میں چپ کر سا ڳئی آں۔ انسان دی نا، ہر انسان تساں ݙیہدے پیو، تساں ٻہوں سارے انسان ݙیہدے پیو، سوشل میڈیا دے وچ ݙیہدے پیو یا تساں لائیو خود ݙیہدے پیو، ٹھیک ہے نا؟ مطلب اوندے کول کاراں ہن پیاں، کوٹھیاں ہن پیاں اور فارچونر، بڑے بڑے لینڈ کروزر گاڑیاں ہن پیاں، لیکن اساں جیہے غریب ایہو ہٻڑاس کڈھدوں۔ کیڑھی؟ گڈی توں منگا ݙے تیل میں پواواں گی، گڈی توں منگا ݙے تیل میں پواواں گی، جے میں تیرے کول رہواں گی میں راضی رہواں گی، جے میں تیرے کول رہواں گی میں راضی رہواں گی۔ دل کرے دلیلاں ہوواں ہا بادشاہ، ٹھیک ہے نا؟ دل انسان دا ثاقب خان آہدے کہ یار میں بڑا ہک بادشاہ ہوواں ہا، یار میݙی حکومت ہووے ہا، میں آرڈر ݙیواں ہا ہر بندے کوں توں فلاݨا کم کر آ، فلاݨا کم کر آ۔ لیکن سوچیندا غریب ہے پیا جو میں اے اے کم کراں۔ جیڑھا کم کرݨ والا اپݨا کم کریسی، جیڑھا غریب ہے میں آلی کار تے پچھے کیا ٻولیندے اتھائیں، اوہو لفظ ہے پیا۔ تیکوں حال ݙسیندی آں، چھوڑ کے توں ٹریں، ودی کندھاں نوں چمیندی آں، چھوڑ کے توں ٹریں، ودی کندھاں نوں چمیندی آں۔ یقین کریسو، ساݙے ݙکھ سکھ دا بھیوال ہے پیا عطاء اللہ۔ عطاء اللہ عیسیٰ خیلوی ساݙی وی ہاں دے نال ہے پیا۔ اگر عطاء اللہ عیسیٰ خیلوی میݙی ویڈیو ݙیہدا پئے تاں عطاء اللہ بھائی جان، السلام علیکم۔ تاں عرض ہے انسان دے نا، انسان آہدے ہک میں ظالم بندہ ہاں پیا، میں فلانے بندے کوں پکڑ سڳداں، فلانے بندے کوں کڈنیپ کر سڳداں، فلانے بندے کوں میں گھروں وچ آ سڳداں، ٹھیک ہے نا؟ لیکن اساں سارا جیڑھا دھاڑ او ہک ہے پیا، کیڑھی ہے پیا؟ میݙی قبر تے آ ٻاہویں، گھنڈ نہ وے کر ٻاہویں، ذرا شکل ݙکھا ٻاہویں۔ تہاکوں میں ہک ڳالھ ݙساں چا، ٹھیک ہے نا؟ ہݨ میں نا سادہ جیہا بندہ ہاں پیا، ٹھیک ہے نا؟ بالکل میݙی ٹوپی ݙیکھ گھنو اور جتی تہاکوں ݙکھیامی، ٹھیک ہے نا؟ اے ݙیکھ گھنو میݙی جتی۔ سادہ جیہا بندہ نا، یوٹیوب آہدے میں اے نہیں کہ میں تاجر کوں وائرل کریندا، میں تے کریندا تے غریب کوں وائرل کریندا نا، ٹھیک ہے نا؟ اگر تساں میکوں سپورٹ کرو، تہاݙی کئی شے نہیں ویندی۔ لیکن عرض ہے ہک سپورٹ نال، ٹھیک ہے نا؟ میں جیہا خوش مزاج بندہ، تساں روز میں کنے موسیقی سݨسو، میں کنے تہاݙی محفل ہوسی، لیکن ڳالھ او عطاء اللہ دا ہے پیا۔ اے گھر تیݙا ہیو گھر ہے، اڄ چھوڑ کے ویندی پئی آں۔ جیڑھے ݙتنی ݙاج تے زیور وو، اوہو واپس ݙیوݨ آئی آں۔ ہݨ کیمرہ مین کوں چھٹی، بھائی جان، تیکوں ونڄ، ونڄو بھائی جان، ونڄو۔ ایکوں اصل وچ نا روزہ ہے پیا، کوئی تکلیف ݙتے میں۔ لیکن میں آہدا انسان the content جیڑھا نا، انسان دا دماغ ہے پیا۔ حالی وائرل کرنی نا، میں چھوٹے چھوٹے سین بݨیندا۔ جس ٹائم میں وائرل تھیساں نا، تو ول تیکوں وݙے وݙے آئی فون ہی گھنسوں انشاءاللہ۔ حالی تے میکوں خوش کروائی پئے یوٹیوب تساں، ٹھیک ہے نا؟ تساں میکوں خوش کروائی پیو۔ جݙݨ میرے کول پیسہ آویسی نا، میں آئی فون گھنساں، ول تیکوں بڑے بڑے چیزاں ݙکھیساں۔ لیکن فی الحال جیڑھی میری اوقات ہے، میں اتنا تیکوں ݙکھا ݙتے میں، ٹھیک ہے نا؟ تے انسان آہدے اپݨی اوقات بھلے نہ۔ اساں اپݨی اوقات بھلدے کینسے، ٹھیک ہے؟ ساکوں اپݨی اوقات یاد ہے پیا۔ تے فی الحال کرنے پئے اڄ دی ولاگ دا اتھے ملسوں چا نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، چینل کوں سبسکرائب لازمی کرو۔ باقی thank you.